السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ جی دوستو، سب توں پہلے تاں ہک میکوں بڑا افسوسناک ہک پوسٹ میں ݙٹھی ہے کہ جام پور دا ہک بندہ جیندا ناں محمد اعجاز ہے، ریسکیو دا ملازم ہے، 1122 دا، جیکوں اساں 1122 آہدے ہیں۔ اپݨی ڈیوٹی تے آندا پیا ہئی تے اڳوں جیڑھے اے جرائم پیشہ گروہ ودن، اڳوں پھر کے گن پوائنٹ تے اتے اس دی بائیک ہونڈا CD 70 کھس گھدا نے۔ یار، نہایت افسوس ہے کہ جیڑھے اے مسیحا ہن ساݙے، جیڑھے مشکل وقت دے اتے جیڑھا اساݙے زندگی تے موت دی کشمکش دے وچ ہوندے ہیں، اس ٹائم اڄے اپݨے وی نہیں پہنچدے تے اے 1122 والے، 1122 والے سب توں پہلے اے پہنچدن، بے لوث خدمت کریندن ساݙی۔ انہاں دے نال زیادتی یار ٹھاندی نہیں۔ ذرا ہک فون کرو، رات 3 وڄے کرو، 2 وڄے کرو، جیڑھے ویلے کرو، کوئک سروس ہے انہاں دی، اسے ٹائم موقع دے اتے آندن، بغیر کسے لالچ توں، بغیر کہیں شے دے پیساں دی ڈیمانڈ توں۔ نہیں تاں ہر ادارے دے وچ جتھاں ونڄو، پہلے پیسے منگدن، اس توں بعد کوئی کم تھیندا ہے۔ اے ساݙی بے لوث خدمت کرݨ والے ورکر ہن یار، جیڑھے ݙینہہ رات ساݙی خدمت دے وچ کھڑوتن۔ انہاں کول بائیک کھسݨی، انہاں نال زیادتی کرݨی، جیڑھا کہ مناسب نہیں۔ اگر میری ویڈیو انہاں تک پہنچے جنہاں اے بائیک کھسی ہے، تاں برائے مہربانی انہاں دی بائیک واپس کر ݙیو۔ پتہ نہیں کتنی مشکل نال انہاں پیسے جوڑ کے تے اے اپݨی سواری گھدی ڈیوٹی تے آوݨ ونڄݨ واسطے۔ تے یار، تساں اس کوں اس اپݨی بائیک توں وی محروم کر ݙتا ہے، اس سواری توں وی محروم کر ݙتا ہے۔ ہک غریب آدمی اس تنخواہ دے نال اپݨے ٻچے پالے یا اپݨی بائیک گھنے، اے ہک سوالیہ نشان ہے دوستو۔ تے انہاں دے وچ غیرت کونی، جیڑھا اے جئیں مخلص اداراں دے لوگاں کوں وی لٹݨ توں باز نہیں آندے۔ تاں میں بھرپور مذمت کرینداں اس واقعے دی کہ ہک نہایت ہی غریب آدمی کول اس دی سواری گن پوائنٹ تے کھس گھدی نے، جیڑھی کہ مناسب نہیں۔ تاں دوستو، ہݨ آندے ہیں اڄ آلی ویڈیو دے اتے۔ اڄ آلی جیڑھی ویڈیو ہے، اے ساݙے ضلع بکھر دا ہک خطرناک تے بدنام زمانہ اشتہاری ہئی، جیندا ناں ہئی عبید اللہ عرف دودا ولد رب نواز۔ دوستو، اے بیہل دے تلے ہک علاقہ ہے یوسف شاہ، اے اتھوں دا رہوݨ والا ہئی، یوسف شاہ دا۔ جنہاں دوستاں اس علاقے کوں ݙٹھا ہے یا جیڑھے اتھاں رہندے نے، انہاں کوں پتہ ہے کہ سارا کچے دا علاقہ ہے۔ تھوڑے اس توں اڳاں جنوب والے پاسے ونڄو، انوں موسن والا، بوچی والا، بگی والا، اے سدھا جناب عالی وت اڳاں ضلع لیہ شروع تھی ویندا ہے۔ تے اس دیاں جیڑھیاں وارداتاں ہن، اس دے اتے 30 توں زیادہ ایف آئی آراں درج ہن، ضلع لیہ دے وچ وی تے ضلع بکھر دے وچ وی، تے کجھ ایف آئی آراں میانوالی ضلع دے وچ وی ہن۔ اے اشتہاریاں کول ڳیا ہویا ہئی، میانوالی دا علاقہ پائی خیل، اتھاں اے اشتہاریاں کول ہئی۔ اتھاں پولیس کوں اطلاع ملی، سی سی ڈی کوں، کہ اتھاں اشتہاری ہن۔ جیڑھلے پولیس اتھاں چھاپا مارا ہے، پولیس نال مقابلہ تھیے، جیندے وچ اے عبید اللہ عرف دودا ہلاک تھی ڳئے۔ تاں دوستو، اتھاں ہک ٻئی ڳالھ ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کرݨا چاہنا۔ فیس بک دے اتے اتھاں پوسٹ چلدی رہی ہے کہ ڈکیتیاں مریندا ہئی، سارا کجھ کریندا ہئی۔ بھئی دوران ڈکیتی اس ہک گھر دے وچ اتھاں ڈاکہ مارا ہے۔ اتھاں اس دی نظر ہک ٻچے دے اتے پئی ہے، جیڑھا چھوٹا جیڑھا ٻچہ ہے۔ اس والدین دے سامݨے اس ٻچے نال زیادتی کیتی ہے۔ اے اکثر فیس بک دے اتے اے پوسٹ چلدی ودی ہے کہ اے ہک درندہ صفت انسان ہئی تے اس ہک والدین دے سامݨے انہاں دے ٻچے دے نال زیادتی کیتی ہے۔ تاں میݙا علاقہ ہے، میں مختلف دوستاں کوں فون کیتے، انہاں کول پچھا ہے، تاں کہیں بندے اس واقعے دی تصدیق نہیں کیتی۔ ہک ݙو دوستاں تاں میکوں اے وی آکھا ہے کہ یار، اگر فیس بک دے اتے اگر اے کوئی بندے پوسٹ لیندے پئن تاں او متاثرہ ٻچہ کتھاں ہئی، کون ہئی، کون نہیں۔ میں آکھیا، یار، میں تاں تہاݙے کول پچھدا پیاں۔ انہاں آکھیا، یار، ساݙے نوٹس وچ اے ڳالھ کونی۔ ہک بندہ اس دنیا توں چلا ڳیا، اللہ دے حضور پیش تھی ڳئے۔ ہݨ معاملہ اس دا تے اللہ پاک دا معاملہ ہے، اوندے وچ ساݙا کوئی ایہو کونی، کیونکہ اکثر دوست کمنٹ کریندے پئن کہ جہنم واصل تھی ڳئے۔ اساں کون ہوندے ہیں کہیں کوں جنت یا جہنم دا سرٹیفکیٹ ݙیوݨ والے؟ اے اللہ تعالیٰ دا تے اس بندے دا معاملہ ہے۔ اے بندہ جیڑھا ہئی عبید اللہ عرف دودا، چوریاں وی کریندا ہئی، ڈاکے وی مریندا ہئی، لڑائی جھڳڑا وی ٻہوں زیادہ کریندا ہئی۔ جیڑھے علاقے اے دوست رہوݨ والے ہن، اے بیل توں تلے نکلو، مندرا موڑ تک تاں کجھ نہ کجھ اے آبادی تے رونق ہے شام توں بعد۔ تے اس توں پراں لڳے ونڄو رشید پور تک، یوسف شاہ شرقی لڳے ونڄو، غربی لڳے ونڄو۔ تاں اے علاقہ کیونکہ دیہاتی علاقہ ہے، کچے دا علاقہ ہے، تے ڳنے دی فصل ٻہوں زیادہ تھیندی ہے۔ تے اتھاں ایویں سمجھو بھئی جنگل دا سماں ہوندا ہے۔ راتیں وی مقامی لوگ جیڑھے ہن، او کجھ چھوٹا موٹا سفر تاں کر گھندن، لیکن ٻاہر دا بندہ تاں ان تے سفر کرݨا ہی اوندے واسطے بہت مشکل ہے۔ حالانکہ اے علاقہ یار بڑا پرامن علاقہ ہے۔ اساں آپ اس یوسف شاہ دے اڳلے پاسے بگی والا، اچی والے دا علاقہ ہے۔ اتھاں اللہ بخش غفور سامٹیے دا 100 کلہ ایکڑ اتھاں رقبے دا اساں وی ٹھیکے تے چایا ہویا ہئی۔ دیر سویر آندے ہاسے تے پرامن علاقہ ہے، محبت کرݨ والے لوگ ہن۔ اساں اتھاں جتنا عرصہ رہے ہیں، ساکوں اتھاں بڑی محبت ملی ہے لوگاں دے کول، کوئی ایسی ڳالھ کون ہئی۔ تے بہرحال ہر علاقے دے وچ کجھ نہ کجھ بندے ایسے نکل آندے ہن، اپݨا عبید اللہ عرف دودے جئیں۔ تے کئی دوست اے وی آہدے پئے ہن کہ کجھ سیاستداناں دا وی اس دی کنڈ دے اتے ہتھ ہے۔ اللہ بہتر ڄاݨدا ہے، کوڑ ہے یا سچ ہے۔ سݨدے ایویں پئے ہیں بھئی کجھ سیاستداناں دا ایندے تے ہتھ ہئی۔ تاں صاف ظاہر ہے دوستو، جیڑھے جرائم پیشہ لوگ ہوندن، کرمنل، تاں اے کوئی نہ کوئی آسرا تاں اپݨا رکھدے ہن نا، کہیں سیاسی دا یا کہیں نہ کہیں طاقتور بااثر شخصیت دی زیر نگرانی تے اے رہندن، بھئی مشکل وقت دے اتے اے انہاں کوں بچا گھنے، انہاں دے کم آ ونڄے۔ تاں دوستو، ہر برے کم دا انجام برا ہی ہے۔ جتنے وی اے ہݨ لسٹاں بݨیاں پئین سی سی ڈی دیاں، جیڑھے سنگین جرائم دے وچ انوالو ہن، ملوث ہن، تاں انہاں نال ایہو سلوک تھیندا پئے۔ جݙݨ دی سی سی ڈی I ہے دوستو، تہاکوں آپ کوں پتہ ہے کہ جرائم دی ریشو وی ٻہوں تلے آ ڳئی ہے۔ تے اے بہت اچھا اقدام ہے۔ باقی ہݨ تاں مزید وی انہاں کوں کجھ سہولیات ݙتیاں ڳئین سی سی ڈی کوں، تے کجھ مزید اختیارات وی انہاں کوں ݙتے ڳئن۔ ہݨ تساں ݙٹھا ہوسی، سہیل ظفر چٹھہ صاحب فرمایا ہے کہ ہݨ اسلحے دے خلاف جیڑھا ہے او آپریشن شروع کریندے پئن۔ ناجائز اسلحہ تاں ایویں سمجھو بھئی امید ہے کہ انشاءاللہ ختم تھی ویسی۔ انہاں ہک لمٹ ݙتی ہے، کتنے، غالباً 15 ݙیہاڑے آکھے نے کہ انہاں 15 ݙیہاڑاں دے وچ اگر تساں اپݨا اسلحہ جمع کرا ݙیسو تاں تہاݙے تے کوئی ایکشن نہ تھیسی۔ اگر جمع نہ کریسو تاں اس توں بعد صاف ظاہر ہے کہ کوئی نہ کوئی ایکشن تاں تھیسی۔ جنہاں کول اسلحہ برآمد تھیسی، انہاں تے ایف I R وی تھیسی، انہاں کوں سخت سزاواں وی ملسن۔ تے اڳے تاں 13 وی 65 لڳدا ہئی، پتہ نہیں ہݨ جیڑھا ہے نا کوئی اس تے مزید دفعہ ودھاون یا کجھ کرن، اللہ بہتر ڄاݨدا ہے۔ لیکن ہݨ اسلحے دے خلاف ٻہوں سخت آپریشن تھیندا پئے۔ تے سݨدے پئے ہیں بھئی جیڑھا لائسنس والا اسلحہ ہے، اس تے وی نظر ثانی کریندے پئن کہ آیا کہ اس بندے کوں اسلحے دی ضرورت ہے یا نہیں۔ تاں کجھ دوست ایسے ہن جیڑھے ویڈیو دے اتے پیغام ݙیندے پئن، خاص طور ضلع میانوالی اور ڈی جی خان۔ ضلع میانوالی تاں تہاکوں پتہ ہے جیڑھا اے اپݨا اساں جیکوں سرائیکی ڈلہا آہدے ہیں، ڈلہا والے پاسے اتھاں اپݨا ضلع میانوالی کوں پروں لڳدے لکی مروت، سارا پہاڑی علاقہ، جرائم پیشہ لوگ پئن۔ تاں میانوالی والے پریشان ہن بھئی اتھوں اے جرائم پیشہ لوگ لہسن تلے، ڈاکے مریسن۔ اڳے اسلحہ ہے، انہاں کوں خوف ہے، نہیں آندے تلے بھئی اڳوں مقابلہ کریسن۔ اگر ساݙے کول اسلحہ نہ ہوسی تاں ساݙا کے بݨسی؟ یا میانوالی دی وی دشمنیاں ٻہوں زیادہ ہن۔ تاں بہرحال میݙا ذاتی نظریہ ہے کہ اگر اے اسلحہ ختم تھی ونڄے تاں دشمنیاں وی تقریباً ختم تھی ویسن۔ نہ اسلحہ ہوسی، نہ کوئی کہیں کوں مریسی۔ اے سارا اسلحہ ساݙے اس لمی سائیڈ تے تاں بلوچستان وچوں آندا ہے سارا، ہر کہیں کوں پتہ ہے۔ تے ساری اس بیلٹ دے وچ اے افغانستان وچوں آندا ہے۔ ہݨ جتنی کلاشنکوف ہے، سارے دوستاں کوں پتہ ہے کہ ݙو چیزاں افغانستان دا تحفہ ہن جیڑھا ساݙے پاکستان کوں ملا ہے۔ ہک کلاشنکوف the culture we Afghanistan وچوں آیا ہے تے ہیروئن the culture we Afghanistan وچوں آیا ہے۔ اے ݙو بدترین چیزاں پاکستان دے وچ مسلط کیتیاں ڳئیاں ہن، جنہاں کہ پاکستان دا، ساݙے وطن عزیز دا ٻہوں زیادہ نقصان کیتا ہے۔ اے نقصان نہیں ہووݨا چاہیدا۔ ہݨ افغانی اتھوں ویندے پئن، انشاءاللہ انہاں ٻہوں جلد لڳے ویسن اور انہاں کوں ونڄݨا وی چاہیدا۔ ہݨ اپݨے وطن تے ونڄن، اساں کے تک انہاں دا ٹھیکہ چایا ہوئے۔ ناجائز اسلحے دے وچ اے انوالو ہن، سمگلنگ اے کریندے پئن۔ اور دوستو، اے اتھاں جتنا کاروبار اے افغانی کریندے پئن، اے ساری اتھوں پاکستانی کرنسی تاں نہیں بھیجیندے نا، اتھوں تاں سارے ایکسچینج کریندے ڈالر تے افغانستان ڈالر بھیجیندے، جیندی وجہ کول جیڑھا ہے ساݙے ملک دے وی ٻہوں اثر پوندا پئے معیشت دے اتے، تے ڈالر دی قیمت وی اپ تھیندی پئی ہے اسے وجہ کول۔ تے سارے کتنے ہن کاروبار جنہاں دے اتے افغانی قابض ہن۔ بہرحال اے اگر اتھوں لڳے ونڄن تاں ساݙا وطن عزیز ترقی کر ویسی۔ اور انشاءاللہ سی سی ڈی ہݨ اپݨے قوانین دے وچ ٻہوں ساریاں تبدیلیاں کیتیاں ہن۔ ہݨ تاں روزانہ اعلانات تھیندے پئن کہ کوئی اپݨا مکان، دکان انہاں افغانیاں کوں یا غیر ملکی کہیں کوں وی نہ ݙیوے۔ تے اگر ݙیسن تاں انہاں دے اتے ایف I R تھی ویسی۔ تاں انہاں دا ہݨ وطن ماشاءاللہ آزاد ہے، سب کجھ ہے۔ ہݨ او اپݨے وطن وچ ونڄن، ساری جند چھوڑ ݙیون۔ اساں ایہو 40 سال توں انہاں دی خدمت کرݨ لڳے ہیں، پناہ گزین ہن، اتھاں وستیاں قائم کیتیاں ہوئیاں ہن۔ اچھا ہے کہ اپݨے وطن دے اتے ونڄن ہݨ۔ تے اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے دوستو۔ اے اڄ دی ویڈیو جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔